اب میں دعوت دیتا ہوں اسی ادارے کے طالب علم مدرسہ تجوید القرآن فاروقیہ کے طالب علم حافظ محمد صادق دعوت دوں گا تشریف لائیں اور اپنی خوبصورت آواز میں انداز میں تلاوت کلام پاک سے ہم سب کے دلوں کو گرمائیں حافظ محمد صادق أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حتى
بسم الله الرحمن الرحيم لا إله إلا الله والله أكبر ولله علم الإنسان ما لم يعلم كلا